كانت une grosse motivation تاع الجمهور تاعنا. كانوا وعدونا باش يجيو على كل حال ووفاو بالعهد ديالهم. Aussi عندنا les deux derniers matchs تاع جيراننا وخوتنا، aussi on avait deux défaites consécutives هنايا عندنا، aussi عطاتنا واحد الشحنة باش على الاقل نديروا كيما نقولوا نغسلوا وجه الاخر، يدرا كيفاش هكذاك، juste نعم حفظ ماء الوجه، voilà، juste aussi on était motivés pour ça. الجيراننا وخوتنا اللي لعبوا les deux matchs الاخرين، ان شاء الله ربي يسهل لهم، ان شاء الله يتكاليفيو. حنا تبقى مباراه، ما بقى مازال ما صرا والو، راهو on va partir à 0-0 ان شاء الله. هذا البرنامج برعاية شركة بروتيليس لمواد التجميل. بروتيليس، الجمال للكل. دزاير تيوب، أول قناة إلكترونية في الجزائر.